بسم اللہ الرحمن الرحیم۔ سبق نمبر 35، سورۃ الفلق مکیہ۔ سورہ فلق کا سبق شروع ہو رہا ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قل اعوذ برب الفلق، قاف لام پیش قل، حمزہ زبر ا، قل ا، عین واو پیش عو، قل اعو، ذال پیش ذو، قل اعوذ، با زیر بی، قل اعوذ بی، را با زبر رب، قل اعوذ برب، با لام زیر بل، قل اعوذ برب فا زبر فا، قل اعوذ برب الفا، لام زبر لا، قل اعوذ برب الفلا، قاف زیر قی، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الفلق، من شر ما خلق، میم نون زیر من، شین را زبر شر، من شر، را زیر ری، من شر، میم الف زبر ما، من شر ما، خا زبر خا، من شر ما خا، لام زبر لا، من شر ما خلق، قاف زبر قا، من شر ما خلق، من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر غاسق إذا وقب، واو زبر و، میم نون زیر من، ومن، شین را زبر شر، ومن شر، را زیر ری، ومن شر، غین الف زبر غا، ومن شر غا، سین زیر سی، ومن شر غاسی، قاف دو زیر قین، ومن شر غاسق، حمزہ زیر ای، ومن شر غاسق ای، زال الف زبر زا، ومن شر غاسق إذا، واو زبر و، ومن شر غاسق إذا و، قاف زبر قا، ومن شر غاسق إذا وقى، با زبر با، ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاثات في العقد، واو زبر و، میم نون زیر من، ومن، شین را زبر شر، ومن شر، را نون زیر رن، ومن شر، نون فا زبر نف، ومن شر النف، فا کھڑا زبر فا، ومن شر النفا، ثا کھڑا زبر ثا، ومن شر النفاثا، تا زیر تی، ومن شر النفاثات، فا لام زیر فل، ومن شر النفاثات في العين پیش عو، ومن شر النفاثات في العقد، قاف زبر قا، ومن شر النفاثات في العقد، دال زیر الدی، ومن شر النفاثات في العقد، ومن شر حاسد إذا حسد، واو زبر و، میم نون زیر من، ومن، شین را زبر شر، ومن شر،
را زر ومن شر ألف زبر ومن شر سين زير سي ومن شر حاسد دال دو زير دن ومن شر حاسد همزة زير إي ومن شر حاسد إي زال ألف زبر زا ومن شر حاسد إذا زبر سين زبر سا حسد دال زبر دا حسد ومن شر حاسد إذا حسد ومن شر حاسد إذا حسد.